او داغه دریاب پا منز که دا شگو یو دیره او چکه او باقی دا پاس یو تکس پین غط مزیدار کانه ده دو ملخ کلی ده چه زلر آکا گی دلکش نو عیسی علیه السلام و تا گوری و پا تماشا ده یا اللہ سو نخکر کانه ده جوڑ کرده ده جبرائیل علیه السلام تشریف روڑو لیکانی تا دیر دیر گوری دا اللہ پا قدرت جوڑ ده حیرانی ما گورم وطا جبرائیل علیہ السلام تے دیکانی ترانیز دیشا نو راجائے بات بہو گورے نو عیسیٰ علیہ السلام او جبرائیل علیہ السلام دوارا چکانی تنیز دیشو کانی کے دروازہ کلو شلا عیسیٰ علیہ السلام دنن ورغے چوے کتے یو بزرگ پا منزو علار دے او پا دیر کلی طریقہ بانی منز کاؤ جمانزن فارغ شنو عیسیٰ علیہ السلام و سر خبرو کی چلے خدای نیکا بندہ سونا مدہ کے گرے کانی کے دنن عبادت کے لگے آئے اگر تے پیزا سا وکالو شو عیسیٰ علیہ السلام نور حیران شو جدا دون دیر مدہ عبادتو کدل بسونا عجر اللہ ورکی جبرائیل علیہ السلام تے بار روزا بہر روتا سڑی پسی ور بن شو نو جبرائیل علیہ السلام تے سنگ سنور حیران شو وے دیر حیران شو جے دا ٹولی دنیا دا نظر نہ پٹھو پا تنہائے کے پا اخلاص بیریا عبادت کی پینزو سو کالا دلب اللہ سونا دیر اجر و ثواب ور کری دی دیتا حیرانی ما جبرائیل علیہ السلام و توی زرطا اس بلا خبر کومن نور با حیران شی ویستان رستو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم با تشریف روڑی دا غی و امتی با دوا رکات منزو کی نو دا دی بزرگ دا پینزو سو کالو دا عبادت نو پی دیر ثواب اللہ ورکی ستا پا دی دو رکاتا که دا دمر کمال دا کل پیغمبر صلی اللہ علیہ وسلم دا برکتا دی او اس لگ پا نغدو که بیسابو کو چه تا دو رکاتاو که نطالب دا سون روپو ثواب ملاوی گی دے ابو داود شریف کے دا جہاد پبارک یو حدیث مبارک راغلے دے دا مدینہ منورین شمال طرف تا خیبر یو علاقہ دا دیر خشتہ علاقہ دا ہو یہودیان پا کہ اسید الغدارانو اللہ حکمو کوئی دے خلق سر جہاد اکا پیغمبر علیہ السلام و صحابہ کرام لارل او جہاد اکا اللہ امداد اکا علاقہ فتح شوا اور دیر مال غنیمت پلاس راغی پیغمبر علیہ السلام دغا مال غنیمت صحابہ کرام باندے تقسیم کو نیو صحابی فخبل حصہ کے تجارت اکا اغشتل خرسول کول سو دیر اگٹ اکرلا نراغ پیغمبر علیہ السلام تا ہوئی نن ما دون اگٹ اکڑی دا چی پتے وعدے کے یعنی دے گیر چا پیر علاقہ کے دون گٹا بل چانہ دا کڑی دی وی صدی گٹلی دی وی درے سو اوقیے میں گٹلی دی یو اوقیا سلویخ درہم دا او یو درہم درینی میں ماسی دا چاندے روپے دا نو درے سو اوقیے لپا سلویخ درہم کے ذرہ ورکا دول ذرہ درہمیں گٹلی دی دا موجود نرخ پیساب تقریباً 30 لاکھ روپے گٹلی وی سڑی دیر خوشحالو پیغمبر علیہ السلام تر آگئی چھ ما دونہ گٹھا کرے دے وعدے کہ دونہ گٹھا بل جانا دا کرے پیغمبر علیہ السلام ہوتی دے دینہ دیر گٹھا دو خیمہ وی ولی نو خیر آتا وی دا فرض مانزے نروس تو چھ سوک دورہ کہتو کی نو دا دینہ بے دیر لوی عجر و ثواب پوشی